السلام علیکم کلیں چاروکاں، امید کناں کہ شما دروہ جوڑ وش بئے، خیر خیریت بئے او خوش بئے۔ مرچیگی ولاگ کمو شمارا ڈفرنٹ پمشکا لگی کہ ما ڈائریکٹ ڈنا چہ سٹارٹ کنگے ولاگ۔ ما اتکگے مرچی العینا، العینا جبل حفیت نیمگا ما اتکگے، بلے انگت تک ما برزا جبل سرا سر نہ کپتگے۔ اوکے، ہمدا جالا یک کسانیں حدیقے، ما ہمدا انی سٹے کنگے۔ سفر باز لمبا بیتا، دگہ مسئلہ اے بیتا کہ حمدان طبیعت گاڑی توکا باز خراب بیت اور انچو باز الٹی کتگی، درو منی گودی گہینتاں، درو گاڑی گہینت، وتارا گہینتی، گڑا موڈ وغیرہ منی باز آف بیتگاں۔ سرا بھی باز درد کو، بلے فائنلی الحمدللہ ما اتکے رستے۔ من شمارا مرچی العینا پیش دارا، اوکے، جبل حفیت کش گورانا پیش دارا۔ اے آپ ہے بچکو، بچکو ہے نا، اصلی ہے۔ اوکے، اے استے درو۔ حمدون، چارا، حمدون، تو الو بیتگے؟ ہاں؟ تو انی واوے؟ چارا تو واوے انی؟ حمدونی؟ کائے کیا منی گونا؟ یکی بیا نا، کم کانفیڈنس زیادہ بھی۔ بیا۔ آ وت چکر ری وتی حساب آ۔ اے وہ شو۔ ادا مارا یک ٹرین رستہ وشیں۔ شمارا پیش داری نان۔ نی ما لوٹے بگوشیں کہ ایشی چے ترتیب، ایشی ٹکٹنگ وغیرہ کجا چہ مارا زیرگ کپنتے۔ درستی چیزا شمارا گوشا وشیں نی کہ۔ ہاں۔ وہ تو پرچہ پیداکے؟ تو بیل نا۔ برو ترا ابا لوٹی۔ برو ابا کرا۔ تو کجا پیداکے ماما گنا؟ ہاں، ٹرین۔ اے جاگہ چون خوبصورت ہے بچارے۔ ایشی منی کلا مردم گونا۔ بائے۔ حمدون ترا دوست بیت؟ لوٹے روے؟ اوکے، برے۔ اوکے، برے۔ اللہ چو وش۔ حمدان تو بیا بابا، تی گونا نبی اودا سر کپگ۔ مروان ہمودئی۔ گلی مروان، ایرے جالا۔ کجا ہے شاں گار بیتا؟ ایرے جالا۔ من اے گپا کنگے تا کہ من ناشتہ نہ کتا۔ صبح مالا پتکگ حمدان تو پادا یار، پلیز، من ہبر ہی نہیں لا۔ پچ کو بابا جان۔ شی تو لوٹے دیر کنا۔ تو آئیے بدر، چپس بدر سیدھے سرا۔ اوکے۔ من چے گوشگ ءَ آں؟ من گوشگ ءَ کہ من ناشتہ نہ کتا۔ اوکے؟ نی درستاں، من، مارا ہمینچو کس ہمراہ، ماشاءاللہ، ما پورے فیملی ءَ گون اتکگیں۔ درستاں ناشتہ کتا۔ نی ما بیبی گو، بیبی ءَ منا پراٹھے ہی دات۔ شر کہ آرتگ ایشی راہ ءَ ما ناشتہ کنگ ءَ بیتگ کہ ایکسٹرا پراٹھے ایر بیتگ، گڑا ما گاڑی ءَ کتگ۔ مشتا کسی بھی نہ وارتی، بلکہ من گو انہ شی منی نام ءَ ورد وانگ ءَ بیتا۔ من شدیگ بیتگا۔ من پراٹھا وارتی، من نزاناں شاں کدی ورگ ءِ ترتیب وغیرہ کناں، چیا کہ ما اے اچ ارادہ نہ کتگ کہ من لوگا چہ پورا ورگ مرگ بنائینے کارے انہ، من گو ہمدا چہ گرے ورے، اے پنچات نہ کنے، مارا بس پاد کائیگی ہے اور کائیگی ہے۔ اور ہمیں کنگا بھی مارا باز ٹائم لگت۔ ہاں، ہمدانی کی کئے؟ اے تو کجا چہ زورتی کار بئیگے؟ ہمدان۔ بابا، چارا مروان وشے۔ یکے بزیراں۔ Very nice. ہمدم تو مرو تو گاڑی ہم۔ ہاں۔ ورگ مرگ بیاراں۔ بے وری، ورگ وری۔ پدا ابر ایشی کہ انی نوکی۔ اوکے، 1 بج بئیگے۔ نی ما ادا رست 11۔ بلے روچ باز سرے سرے آ، باز گرم آ۔ نی ہمت نہ بیت کہ مطلب مردم پاد اور منی عادت انچوش کہ روچا منا سر گری۔ ہاں جان۔ جیکٹ۔ جیکٹ؟ انگا سرد و نہیں۔ نی یا ہمدانا بچار، ہمدون تا مکان۔ نی روچ باز آ منگو نی ہمت نیست کہ میں ایکسپلور بکنم۔ من کمو دیر ادا نندے، منچو کہ روچ کمو جال بروتے، گڑا ایریا وغیرہ نہ پیش دارا شمارا۔ ادا گیمے ایریا بھی استے، ادا سوئمنگ پول بھی استے، ادا چکانی حدیقہ ہیں، لیبے جاگہ وغیرہ درستیں چیز است۔ شرے۔ وش علاقہ، سکون باز۔ بیا ہمدون۔ گل چاروکاں، ہمیشہ ما اتکیں برزا جبل حفیتا۔ نی من شمارا لوٹاں پیش بداراں، باز وشیں ویو اے اور باز گوات بھی، من نزاناں گوات تو شما منی آواز اشکنگ ءَ یا انا، بلے وش اے۔ مطلب منی جبل جیس ایکسپیرینس بیتا، منا جبل جیس انچو خاص نہ لگت، جبل حفیت باز وش بیتا۔ اے منی فرسٹ ٹائم اے میں ادا کایگ ءَ، خیر، بلے وش اے۔ من مروان، مروان، پٹا مروان، آئی، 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 آئی۔ مروان، روے لوگا؟ ہاں؟ چیا؟ ترا وش بیگی ہمدا؟ ما نزاناں ایشاں انتظار کننت یا انا، بلے ما لوٹاں ما شپا بچاراں اے پوریں علاقہ چہ کلی اے دے بتی چالو آں۔ اے دے۔ موسم وشی مرچی ماشاءاللہ۔ ہمیشہ جبل حفیت ءِ پوریں ویو من شمارا پیش داشت گلے چاروکاں۔ شپا گوشی باز وش بیت کہ لائٹننگ وغیرہ درو بینت، گڑا وشتر بیت۔ ادا یکے وتی محل بھی بنائینت، پیلس ہے، باز وشی پیلس، من نزاناں کئی گی، بلے باز شوالے شمارا پیشی دارا۔ یہ چیز والے بس۔ اندولی۔ تو کئی چکے؟ الی چونی ککے۔ باز ککے۔ بیچارہ ترا۔ ہمیش بیتا مرچگی مئی روچ۔ ادا باز سرد بیت اور مئی چکاں جیسا سردی برداشت نہ کنگے، باز گروگے، باز تنگ کنگے، نوکی نوکی دے بتی وغیرہ چالو ہیں، باز وشاں۔ شمارا پیش داراں۔ نمشی باز ہنگامہ بھی کنگے۔ وتی ولاگ ہم دچی خلاص کنی۔ من وتی دعانی توکا یاد بکنے۔ شما سلامت باتے، عزت باتے، خدا حافظ۔ گول ہمیں دے جالے ایشے۔ ہائے گلیں چاروکاں، پلیز منی یوٹیوب چینل سبسکرائب بکنے، بیل آئیکن بٹن بھی بجنے اگہ شما نہ جتا، تاکہ شمارا منی ویڈیوز جلدی برسنتے۔ Like, share, comment and subscribe. Thank you.